قبر تھوار واجہ استاد بشیر داد یک لچی توکا قبر توارا وہ انسانا گپ و حبر کن تو ای باروا یک لچی جور کتا کے واجہ ای پیما گوشی کے انسان ترا ہر رشتئی قبر توارے انسان ترا ہر رشتئی قبر توارے یک روچ تو کھائے منا پتو ودارے قبر توار جہاں کہ انسان روچی چند بار قبر توار جہاں ہر انسان کا انسان یک روچ تو کھائے من تی انتظار ہوں کہ یک روچ تو منی کر رہا کھائے و قلب منی جا رہا بل بچار کے دیم طرف فرمائنی کے نیکین بچار دنیا تراوار بدنتین زرگون تو چراغی کی طرح کار بدنتین اے انسان نیکین بکان بل ہنچو بکان کہ بچار دنیا ترا بیلی پر نیکین کار انجام دے گا او یک روشنائی چیزی پوت بزرگوں کو ودا من جاگا تنگ کو تہارے زرگون تو چراغی کی طرح کار بدنتین ودا تی تہنائیو تہار یا روشنائی بدنتے او تو بزا انسان ہچ مہم نبی تے کہ داتن کو تہارے ہنچو تہارے کہ ہچ چیز گندگ نبی او من دی انتظارا یک روچ تو کھائے منا پتہ ودارے من مطمئنوں کہ روچ تو کھائے من کر رہا دیم ترا قبر فرمائنی ہم رائی بیار گونک ترا بیم مبیتے یا کانچی ہم رائی گوت بیار گونک ترا وہ دمت ترسی بچک مردم تہنائی بھی آئی ترسی ہم سائد تئی کر کشان زیم مبیتے وہاں چکار عمل انجام بدے کہ وہ دا ترا زیم مار ڈان بجنا تم بابان منی جاگا وشی چونی جاگا ہے خبر وشی تہنائیے جاگے دلو کو مارین ای منی قبر تو تہنائیے اچ کس طرح گون نیستے ادھر زمین چیرین تہارین بلکہ للو کو مارانی جاگا ہے یک روچ تو کائے منا پتو ودارین معیشہ مطمئنوں کو یک روچ نروچ تو کائے منی قبر تو کا دیم ترا فرمانی ای کھنڈے نہیں انچی بزانے تی لوگین پنی کنگلو وشی بداگری وگسوگین ای تی حیالا بلکہ کھڑی و کھالی ای کھڑ و کھالی نہیں ای تی ودا لوگین دا قیامت اکتو ودا ایر کنگ بے بلے جالے بشے خوبی شے نیکی مردمان واسطہ ودا گل و شادی ہیں او بدی مردمان واسطہ ودا گریہ وگو گرانزو پر یاد زارے دیم طرح فرمانی پر نیکم بہشتے پر بدان دوز دہو نارے نیکی مردمان واسطہ ودا باغ و بہشتے او بدی مردمان واسطہ ودا آس و دوز دہی او میں مطمئنوں کی یک روچ تو کھایا ہے منا پتہ ودارے میں مطمئنوں کی یک روچ تو کھایا ہے میں جاگا بل تو فراموش کتا کھائے تو بزانے کی دا ہچی نگواہی اشیا بزان کی زمین چیراک ترکارا کل کنا ادا نہ دکان ہستے ادا نہ شہر ہستے نہ ادا ہمسائے ہستے نہ ادا حساب کتاب کروش و بہائی چیزیں ہستے نہ چیز کی طرح گونے ودا کھمائی نے ہچ کار نہ دنتے پدا نہ لگوائی اتی داد و پریات و پریشانی ہو خواہ کار ہچ دردی دوانا کنا اور بہتر ہے کہ دور تو شگا پاوت کی طرح ہرچی پکاریں تو سرزمینہ وقتی کہ زندگی میں زندگی تو کا واسط توشک موشک انجام کا یہ جاگا ہے تو اشیاء بزان کی یک روچی تو ہمیشہ تو کر رہے کب رہے گا زور تو شگا پاوت کی طرح ہرچی پکاریں یک روچی تو کائے منا پتہ وداریں اللمی تو کائے یک روچی من کر رہا یہ سوچان طرح دے گو کی کارا بکا کائے تو بزانے کی دا ہچی نگواہی
هیچ کار ندانتے پدانا لگوائی. یہ پی دیم طرح شد حالا امت رسوج رہے ہوں کہ اگر تو گوٹے کہ من جاگا بیائے پریشان ہوئے اترا وہ دا چیز وطی گوم بما گوڑا گوشدار کو من چی گوشاں نیکینا بیار گوم کی طرح کار بدانتے نیکینا بیار گوم کی طرح کار بدانتے دنیا دیگے چیدہ کار ندانتے فقط نیکی اعمالا بیار گو زکاة بیار گو اجا بیار گو نمازا بیار گو صدقہ بیار گو او نیکی کارا ہر چیز کے تو آرت کنے بیار گو کتی واسطہ ہو دا درد ورا دنیا دیگے ہیچ چیدہ کار ندانتے دنیا نہ چوک کار دا نہ جنی کار دا نہ مردی کار دا نہ مات کار دا نہ پت کار دا نہ دوست کار دا نہ دنیا مال کار دا ہیچ چی ودا درد نوار تو نہ آیا گو امراہ نبا پکانا مقابر دفاع کھایا تو پچھتا رہا. دن طرح فرمائنی کہ آکسی کہ حالی کی دستا کہمن کر رہا حالی کسی بے اما بزگوارین اگر دست خالی آیا کہ بھی آئی من کر رہا گڑا بات باتیں آئی گڑا آئی بازگیں یا رب برکی چہما قبر عذابا دے داد زبانا سوالان جوابا. یہ واجہ دعا کرتے کہ اے اللہ یا رب منا برکی چہما قبری کائی قبر عذابا کا قبر عذاب دیکھ بھی او ای وحدی کے منکر نکیر کائن جو سپرس کنا سوالان جوابا میں زبانہ بیا آسان ببا منزل ہمارا گزارین یک روچی تو کائے منا پتہ ودارے آسان بیتے منزل روگے وحدی کے قبر تو کاولی منزل مرد وقتی قبر تو کا کامیاب بیت سوال جواب داتا کرنا دیما آسان بیت آئی قبر مثل باغ یا مثل یک بہشت یا فراہ کنک بھی تو روشن کنک بھی تو سبز و آباد بھی انسان ترہ ہر روچ تئی قبر توارن یک روچ تو کھائے منا پت ودارن. اے انسان ترہ ہر روچ قبر تئی توارن بازی گوشن ہپ رندہ توار جم بازی گوش کم گش بلے یک روچ نہ روچی تو کھائے منی قبر تو کا قوتی بند بس درست دنیا یا بکن بیا گنا ادا ہیچ چیز طرح معاملہ کنگ نبی